أمرتي من جمع قالتي وتكم عروللا أدقويتي سيون دنقل مريم يهوت نخخلا مسايكوني بقني كم تبكران ايو زهرا ما يتسألوتكي نبيتي يوحس قدفيو سلام فتواتن كبرانن أمن العالم تركو نيشنالي بيتسب ببزلهم سلامكم بزحترف كل اللي بعلتمو لتسفايا انكو عدما ناوشانالي بسلام مزاهم نيلو معنتي فيديوز خوون كعاني كم تلمود علتاو شرفي بسألي معراقا ويكعا بحاولا كنديني هون الزبل حاضرنا كرينا سكعبيري فسامن ختكتاتلو بأخورتي عدم نشانالي حدش تزهونكم سبسكرايب نبرا زهونكم كعا لايك شر اناقوركم نختبرتاتو عني بتحتنا يلاو لايك شر نتقور لي كابلبي انا مسكنكويا لو معنتي ترعي عسران كلتن ويكعا جانواري سالاسا زرزر هاجرات كمني أمريكا دولار يورو سويس فرانك كندا دولار أستراليا دولار تشاينا يوهان باوند سترلينج كويت يونايتد عرب إمارات درهم سعودي عربيال جوردان بحرين إسرائيل شكل بحرين وزت زبول إنها الرئيس سرناي زانيحيت سرناي مكتتال بمجمريا نريو ناي أمريكا دولار يكون ناي أمريكا دولار بناي إثيوبيا نقد بانكي 151 قرشن 60 سنتيم كشرف كلو 100 دولار 15 شحن 160 يمزألو دولار بناي وقاقن بانكي 153 قرشن ندوي 53 سنتيم كشرف كلو 100 دولار 15 شحن 353 قرشن يمزألو دولار بناي إثيوبيا بلاك ماركت في كعا بحوالة 209 قرش ندوي 3 سنتيم كشرف كلو 100 دولار 19 شحن 3 قرش يمزألو قصيلا نريو يورو يكون يورو بناي إثيوبيا نقد بانكي 276 قرش ندوي 51 سنتيم كشرف كلو 100 يورو 17 شحن 651 قرش يمزألو يورو بناي وقاقن بانكي 283 قرش ندوي 72 سنتيم كشرف كلو 100 يورو 18 شحن 372 قرش يمزألو يورو بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالة 326 قرش ندوي 98 سنتيم كشرف كلو 100 يورو 22 شحن 698 قرش يمزألو يورو بناي قلي بانكي قصيلا نريو ناي سويزرلاند فرانك يكون ناي سويس فرانك بناي إثيوبيا نقد بانكي 284 قرش ندوي 96 سنتيم كشرف كلو 100 ناي سويس فرانك 18 شحن 496 قرش يمزألو ناي سويس فرانك بناي وقاقن بانكي 298 قرش ندوي 51 سنتيم كشرف كلو 100 ناي سويس فرانك 19 شحن 851 قرش يمزألو مالتيو ناي سويس فرانك بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالة 347 قرش ندوي 7 سنتيم كشرف كلو 100 ناي سويس فرانك 100 ناي سويس فرانك 24 شحن 707 يمزألو مالتيو ناي سويس فرانك بناي قلي بانكي 341 ندوي 5 سنتيم كشرف كلو 100 ناي سويزرلاند فرانك 24 شحن 150 يمزألو مالتيو قصيلا نريو ناي كندا دولار يكون ناي كندا دولار بناي إثيوبيا نقد بانكي 207 قرش ندوي 51 سنتيم كشرف كلو 100 ناي كندا دولار 10 شحن 751 قرش يمزألو كندا دولار بناي وقاقن بانكي 113 قرش ندوي 12 سنتيم كشرف كلو 100 ناي كندا دولار 11 شحن 313 قرش يمزألو كندا دولار بناي إثيوبيا بلاك ماركت يكعا بحوالة 104 قرش ندوي 7 سنتيم كشرف كلو 100 ناي كندا دولار 14 شحن 7 قرش يمزألو مالتيو قصيلا نريو ناي أستراليا دولار يكون ناي أستراليا دولار بناي إثيوبيا نقد بانكي 98 قرش ندوي 7 سنتيم كشرف كلو 100 ناي أستراليا دولار 9 شحن
870 يمصألو ناي أستراليا دولار بناي وكاكن بانكي 105 قرش نهدوي 7 سنتيمن كشرف كلو 100 ناي أستراليا دولار 10,570 يمصألو ناي أستراليا دولار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 133 قرش نهدوي 0.6 سنتيمن كشرف كلو 100 ناي أستراليا دولار 10,306 يمصألو مالتيو قصيلنا نريو ناي تشاينا يوهان يكون ناي تشاينا يوهان بناي إثيوبيا نقد بانكي 21 قرش نادوي 0.5 سنتيمن كشرف كلو 100 ناي تشاينا يوهان كلتا شحن 105 يمصألو ناي تشاينا يوهان بناي وكاكن بانكي 24 قرش نادوي 32 سنتيمن كشرف كلو 100 ناي تشاينا يوهان كلتا شحن 432 قرش يمصألو ناي تشاينا يوهان بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 27 قرش نهدوي 36 سنتيمن كشرف كلو 100 ناي تشاينا يوهان 27 شحن 36 قرش يمصألو بمقصال نريو ناي إنجليز باوند سترلينج يكون ناي إنجليز باوند سترلينج بناي إثيوبيا نقد بانكي 198 قرش نادوي 5 سنتيمن كشرف كلو 100 باوند 19,850 يمصألو باوند بناي وكاكن بانكي 311 قرش نادوي 4 سنتيمن كشرف كلو 100 باوند 21,140 يمصألو باوند بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 622 قرش نادوي 11 سنتيمن كشرف كلو 100 باوند 62,300 11 قرش يمصألو مالتيو اسكاب حزي كريو زنحنا ناي أوروبا هاجرات يمثل نيرو قصيلنا نريو عني ناي عرب هاجرات يكون قدمنا ناي عرب هاجر مسكارنا لايك زيغوركم لايك شير زيغوركم شير أنها غوركم أبرتاتعني كم ناي عرب هاجر قدمنا نريو إتابع عالمنا قدماي درجة تسريعة تركب بخبر التشرف ناي كويت دينار يكون ناي كويت دينار بناي إثيوبيا نقد بانكي 484 قرش نادوي 60 سنتيمن كشرف كلو 100 ناي كويت دينار 4,460 يمصألو ناي كويت دينار بناي أوروميا بانكي 500 قرش نادوي 28 سنتيمن كشرف كلو 100 ناي كويت دينار 5,28 قرش يمصألو ناي كويت دينار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 622 قرش نادوي 11 سنتيمن كشرف كلو 100 ناي كويت دينار 32,311 قرش يمصألو قصيلنا نريو ناي قصيلنا نريو ناي يونايتد عرب امريت ويكعا ناي دبي درهم ناي دبي درهم بناي إثيوبيا نقد بانكي 41 قرش نادوي 22 سنتيمن كشرف كلو شح ناي يونايتد عرب امريت درهم 41,22 قرش يمصألو ناي دبي درهم بناي أواش بانكي 44 قرش نادوي 10 سنتيمن كشرف كلو شح ناي يونايتد عرب امريت درهم 44,10 قرش يمصألو ناي دبي درهم بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 51 قرش 82 سنتيمن كشرف كلو شح ناي دبي درهم 51,82 قرش يمصألو مالتيو قصيلنا نريو ناي سعودي عرب ريال يكون انجدي ناي دبي درهم بناي قلي بيرو بانك مالتيو بناي قلي ندحرار ليهم مالتيو ناي دبي درهم ب4 شوعتن 55 سنتيم كشرف كلو شح ناي دبي درهم 4,55 قرش يمصألو مالتيو قصيلنا نريو ناي سعودي عرب ريال يكون ناي سعودي عرب ريال بناي إثيوبيا نقد بانكي 4 قرش نادوي 41 سنتيمن كشرف كلو شح ناي سعودي عرب ريال 4 قرش يمصألو ناي سعودي عرب ريال بناي أواش بانك 34 قرش نادوي 55 سنتيمن كشرف كلو شح ناي سعودي عرب ريال 4,55 قرش يمصألو ناي سعودي عرب ريال بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 5 قرش نادوي 47 سنتيمن كشرف كلو شح ناي سعودي عرب ريال 5,47 قرش يمصألو مالتيو قصيلنا نريو
ናይ سعودي عرب ريال بناي قل بيرون حرار ليهم 45.35 وكዓ شح ናይ سعودي عرب ريال 45.35 قرشن كشهد هو وعلم له قصيلنا نريو ناي اومان ريال يكون ناي اومان ريال بناي إثيوبيا بلاك ماركت وكዓ بحوالا 495 قرشن ندوي 10 سنتيمن كشرف كلو 100 ناي اومان ريال 49,510 يمزألو مالتيو قصيلنا نريو ناي جوردان دينار يكون ناي جوردان دينار بناي إثيوبيا بلاك ماركت وكዓ بحوالا 268 قرشن ندوي 51 سنتيمن كشرف كلو 100 ناي جوردان دينار 26,851 قرشن يمزألو مالتيو قصيلنا نريو ناي بحرين دينار يكون ناي بحرين دينار بناي إثيوبيا بلاك ماركت وكዓ بحوالا 505 قرشن ندوي 0.5 سنتيمن كشرف كلو 100 ناي بحرين دينار 5,505 يمزألو مالتيو دق عبيتو وي معاري نايلو معنتي علتاوي شرفي ጥር 22 ወይከዓ ጃንዋሪ 30 ከምዚ መስል ነይሩ ክብራት ሕዋተይ እስካዕ ቪድዮ ፍጻመ ንስተኸታተልኩምኒ ካብ ልብና መስገንኩ እየ ብፍላይ ስዑድ ዓረብ ትርከቡ ክንደይ ትሕውልዎ ኣለኹም ንስኻትኩም ከ ነዝብል ንስኻትኩም ሓበሬታ ተዋሃቡ ኣብ ኮሜንት ማለት እዩ ክንደዚ ብከንደዚ ኣብዚ ቦታ ሓዊልና የናልኩም ኣብ ኮሜንት ተጻሓፉልና ደቂ ዓበይቲ ወይ እስካዕ ቪድዮ ፍጻመ ንስተኸታተልኩምኒ ካብ ልብና መስገንኩ እየ ላይክ ሸር ሰብስክራይብ ምግባር እውን ይትረስዑ ብጣዕሚ ዝፈትወኩምን ዘኽብረኩምን ሰሰናዩ ባይ ባይ ምረተይ ምንጭ መቐረት ህይወተይ ከመዓር ወለላ ኣደጎይታይ ጽዮን ድንግል ማርያም የህይወት ንኽኽላ ምሳይ ኩኒ ብጎነይ ከምቲ ብቀራንዮ ዛራማይ ጸሎትኪ ናብ ቤተይ ይውሓዝ ግደፍ እዩ